السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے دوستو، میں تہاݙا اپݨا اجمل ساجد۔ انتہائی مشکور ہاں جناب مہر غفار صاحب دا کہ انہاں اپݨے چینل دے توسط نال کجھ الاوݨ دا موقع ݙتے، اور اپیل کریساں اپݨے محترم ملک دے وزیر اعظم سئیں عمران خان صاحب کوں، وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار سئیں کوں کہ جیڑھے جو سرائیکی فنکار ہن انہاں کوں وی احساس پروگرام وچ شامل کیتا ونڄے۔ سفید پوش فنکار ہن تاں انہاں دے حالات وی ڈھڳ سارے اپ سیٹ ہن لاک ڈاؤن the وجہ توں۔ میں سارے ولا ولا ریکویسٹ کریساں کہ مہربانی کیتی ونڄن۔ تے دوستو، کیا ہی اچھا ہوندا کہ اگر ساݙے ملک دیاں کمپنیاں جیڑھے جو سرائیکی گلوکاراں کنوں، سرائیکی فنکاراں کنوں بے بہا فائدہ چینیاں کھڑین، او وی اڳوں تے امنیاں تے فنکاراں دے نال تھینیاں، انہاں the help کرینیاں، بڑی خوشی تھیندی۔ جیندے وچ جتنیاں وی نامور کمپنیاں ہن، میں انہاں کوں وی ریکویسٹ کریساں کہ او اڳوں تے آون، فنکاراں دی مالی مدد کرن، کیونکہ ہیں وقت فنکاراں دے حالات ڈھڳ سارے خراب ہن۔ والسلام، بہت شکریہ۔